خيبر پريس ڪلب تي هڪ اهم اجلاس منعقد ڪيو ويو، اجلاس جي صدارت معشوق علي قمبراڻي ڪئي، جنهن ۾ خيبر پريس ڪلب جي تمام عهديدارن ۽ ميمبرن ڀرپور شرڪت ڪئي، اجلاس کانپوء پريس ڪلب جي لاء نئين باڊي پڻ تشڪيل ڏني وئي، جنهن ۾ صدر معشوق علي قمبراڻي، سينيئر نائب صدر ديپڪ ڪمار جيراماڻي، نائب صدر آصف علي ملاح، نائب صدر Irfan Shork, general secretary Ayaz Latif Mallah, joint secretary Sanaullah Memon, اطلاعات سيڪريٽري عبدالحيو شوق، خزانچي فياض حسين ملاح، آفيس سيڪريٽري شيراز علي ملاح منتخب ڪيا ويا، جڏهن ته Nisar Ahmed Shauq, chairman working committee, Abbas Samoon, vice chairman working committee, Mazhar Abbas Mallah ۽ Khalid Hussain Mallah adviser to chairman working committee ۽ vice chairman working committee منتخب ٿيا. Report, Abbas Samoon, Shaheen news, Matiari.